قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، وكفى بالله شهيدا. محمد رسول الله صلى الله عليه وسلم. والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا، سيماهم في وجوههم من أثر السجود، ذلك مثلهم في التوراة، ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار، وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. بسم الله الرحمن الرحيم: يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله، واتقوا الله، إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي، ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون.
صدق الله رب العالمين. وفي الحديث عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله تعالى عليه وسلم: أنا إجابة دعوة جدي إبراهيم ورؤيا أمي وبشارة عيسى. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: بعثت لمحق المزامير. وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين. الحمد لله رب العالمين. بلند سب شانوں سے ہے شان محمد صلی اللہ علیہ وسلم، بلند سب شانوں سے ہے شان محمد، قرآن خود ہے ثنا خان محمد صلی اللہ علیہ وسلم. محمد کی غلامی، محمد کی محبت، دین حق کی شرط اول ہے. اگر ہو اس میں کچھ خامی تو سب کچھ نامکمل ہے. نبیوں نے توحید سکھلائی ہم کو، نبیوں نے توحید سکھلائی ہم کو، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر. وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ اللہ کے سوا کوئی داتا نہیں ہے. درود شریف مسنون ساری جماعت پڑھو. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. درود شریف پڑھ جرو میرے نال. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. آج شب کچھ ہی اوہوں پاسے کرام ہے کہ بندے کو در یک سکا تو میرے سر تک کرا دیتی میں کو در پتہ لگے چند تانے لٹھن مائنے کو در یک رام یہ تو میرا کسی ختم ہوتی ہے. ہاں یار کچھ کنے کچھ کرتا سی یہ ڈھیر ہے میرا کیسٹا پورے پاکستان ہے رحمت دی بارش فرمائی. ذمہ داروں کو پوچھو اج اخبار پڑھو، اج اخبار اخبار میں خبر ہی ہے دریاں میں پانی کوئی نہیں، ڈائم خشک تھی نے پہ بجلی پانی نال بن دیے، بڑی پریشانی ہے. اللہ نے پورے پاکستان ہے رحمت دی بارش وسا کے درختوں کو پیاس آئی، باغوں کو پیاس آئی، فصلوں کو پیاس آئی، گندم چھولے کنک دا فصل جی میں تسا زمین تے بیتے نبی سائیں دی تعریف قرآن حدیث دے مطابق تے بارش پہ کریں جو اللہ نے آسمان کنو بھی بارش فرمائی. رات جلال پور پیر والا شہر ہے شو جباب دے پروں بڑا مدرسہ ہے وہ میرا سٹیج ہے میں عیدہ بھی قائم کریں سالانہ جلسہ. ایک انہوں پہلے تقریباً میں کہوں چودمہ دی ہیں میں ہی گا کو نوٹ کرنے دا پیان میں بیان شروع کرنے دا بارش تھی بوندہ باندھی رات ہی اتھا اشاہ دے بعد شروع تھا یہ اصلا بیان شروع کی تھی اللہ نے بارش روک دیتی ہے سارے بارہ ایک وجہ جلسہ ختم تھی اللہ رحمت دی بارش وسے تو سا خوش نصیب ہو نبی سائن دی شان اتنی اچھی تلاوت نات خانی اللہ اپنی بارگاہ قبول فرما. آمین. ساتھی کمرے چاہتے میں کو مل دے رہ گئے کیوں جو ساری جماعت دیوبند جڑی ہے یہ مصروف لوگ ہیں امام خطیب عالم دکاندار اکثر طلبہ نار قریشی صاحب دا مدرسہ کھڑے قرآن حدیث پڑھنے والے بچے ان واسطے اصول 12 بجے ایک انہوں بھی پہلے ختم سے ہونا چاہیے دا آئے چھوٹے بچے بیٹھن پڑھن والے تاں جو سویرے نماز دا پڑھائی دا حرج نہ تھی وے اللہ تعالیٰ تو آنے آمن تے تو آنے باہمان دی برکت فرماوے ہی گھارے چھا اور ہر گھر ویچ اللہ ایجا منظر نصیب فرماوے
ہم تو سانے دے کہ سجو کھبیوں اکثر گھراں وچ ننگیاں فلماں چل جا پے قران حدیث کھولانی نصیب کھائے اللہ تعالی سارے گھروں کو قران حدیث نال روشن فرمائے آمین ربیع الاول سال دے بعد آندے بالکل ایمیج میں رمضان المبارک دا چاندر چڑھ دے پوری دنیا چھی برے اعظم برے صغیر ایشیا پوری دنیا جتا مسلمان مرد عورتاں آباد ہیں رمضان المبارک مقدس مہینے دے چاندر چڑھا نالی گھرا وچ پتہ لگ ویندے جو روزیاں دا مہینہ آ گیا خوش نصیب مسلمان دین دا روزہ رکھسن رات دا قرآن نال جھولیاں بھرے سن ربیع الاول دے چاندر چڑھا نالی اے جلسے زیادہ تھی ویندن اسا اللہ دا شکریہ اللہ دا احسان اللہ جل شانہ دا انعام اللہ دے شکریہ واسطے گھر گھر وچ مدرسے مدرسے کل وی میرے ترے جلسے میں تہاڈی دعا دا محتاج ہاں اللہ ہمت سیات دے تے موسم دا حال تہاڈے سامنے ختم نبوت کانفرنس آ اے اسا اللہ دی بارگاہ شکریہ ادا بیٹھے کرن دے ہیں اللہ سیاں ہر امت کو نبی دتی پر سا کو سونا محمد عربی دتی سبحان جی کتاب قرآن دیتی اے غریب از بال بیٹھن کون جان دا اینا کوئی اج تسا صرف انقض ظهرك ورفعنا لك ذكرك سونا محبوب محمد عربی تے میری توحید دے نعرے مارے لوگاں دے جبینا مردے عورتیں دے پتھریں بتے کنو ہٹا تے اللہ دے در تے جھکائی میں اللہ تے محمد عربی دا ذکر بلند کرے سا اج سائیں دا ذکر بلند ہے کہ اور تساں بزرگ اتنی ٹھڈ وچ آرام قربان کر کے بیٹھے ہو لوگاں کو دساؤ جائیں جماعت نال تہاڈا تعلق ہے نبی سائیں دے جمنے کو یہ دیوبندی منیندن سائیں دی وفات کو بھی نہیں میں کو دساؤ تساں کہ ہن بیان ختم تھیندے میں تو کو ملک دے قومی اخبار لکھیندا نوائے وقت جنگ خبریں جڑے روزانہ پڑھ دیو سارا نا مولوی الاخبار اسلام ضرب مومن نا چلو تو اسا دیو بندے دے اسا لکھ دیں اسا چھپے دے ہیں تو آدھے ذمہ دار تے ایم ایل اے ایم پی اے سیاسی پارٹیاں دے اخبار نوائے وقت خبریں جنگ جتنے کل دا چاہو تو میں کو لکھے نا پرسوں دا سویرے چ پڑھا اخبار پورا صفحہ اخبار دا اوبر کے عورتاں میک اپ کر سرخی پاؤڈر انہاں دے فوٹو چھکے کرن اخبار بھریا پے کوئی بابا یہ کیوں عورتیں نال اخبار بھریا پے مول صاحب میلاد اللہ ہوتا صحیح نہیں قرآن دے سامنے میں جھوٹ مرے دا جی نبی سیدا میلاد بیٹھا پے ساڈا جلسہ تھی نا پے دیکھو سارے مرد بچے بزرگ سارے رات سامنے بیٹھے اور تبھی بیا پردیش بیٹھے سن جا بیٹھے سنیں کہ جو نبی سیدا مبارک شہید کراتے عورت کو بنکا پوائے اور جو بندی ہے تحریک چلے ہی کھڑے اور انشاءاللہ کامیاب تھی سی پورے اخبار بھرے پر یکم ربیع الاول تو کل تک میں تو کو پڑھا سکنا مولوی صاحبان میلاد میں نے دے پر تمام عورتوں دے فوٹو چکی تے اخبار ہے بھریا پہ میلاد بیٹھا پڑھ جائیں گانجا بیٹھے کانجا بیٹھے پڑھ جائیں بیٹھے میرے پاس ہوئی ملے درباراں دے عرص تے میلے شروع ہیں قوم دے دھیاں بھینی بے پرد بے وضو بے نماز قبراں تے بیٹھے بیٹھے اے ولیاں کو راضی پہ کرنا ولوں دے بعد رولا اے تھیندا پے بارہ ربیع الاول دے جلوس کھاون کھاون حالانکہ تساں قریشی صاحب دے مرکز دے نال بیٹھے رہو نہ کو کھائے چاہے انہیں لکھے سن میں حاضر بیٹھا میں دیو بندہ مشہور مولویاں احمد رضا خان لکھے بارہ ربیع الاول سونے محمد عربی دے جمنے تے ولادت تے خوشی دا دی نہیں سائیں دی وفات دا دی ہے پورا مدینہ منورہ روندا کھڑا امیر عمر فاروق اعظم جا خلیفہ دوجا خلیفہ دعائے مصطفیٰ انتخاب خدا امیر المومنین امام عدل و حریت پیکر عدل و انصاف راشد خلیفہ ثانی خلیفہ امیر المومنین سیدنا حضرت عمر فاروق اعظم اکو رضی اللہ امیر المومنین عمر جا مضبوط آساب والا صحابی بارہ والے دی انہیں دا دماغی کم چھوڑ گئے نبی سید جنازے تے وفات دے غم میں امیر عمر تلوار چاہتے آیا کھڑے مسجد نبوی دے ممبر تے آکھے جائیں آکھے جو محمد عربی فوت تھی گئے آکھے میں ہونے دی بیوی کو بیوہ بنے نہ بچے کو یتیم کریں میں قتل نہ کرا میں کو خطاب دا پتری نہ کھائے
یہ تو پہلا خلیفہ ابو بکر صدیق جے نبی سید جانشین نہ ہوندا میں سنت دا ذمہ دار مولوی قرآن دے سامنے قسم چاہتے بیٹھا تھا سید جنازے کنو پہلے مدینے دے صحابہ دے جنازے تھی میں نہ یہ ابو بکر صدیق نے تسلی دیتی ہے کہیں عالم کو ساڈو میں کتابہ کھول کے منظر میں ساواں جل امیر عمر سنگھ چڑھے کھڑیاں منبر تے اکھی سرخان تے ہنجو کنو چہرہ تے داڑھی تر بتر تے تلوار کٹھی کھڑیاں آکھے جڑا آکھے محمد عربی فوت تھی گئے آکھے میں ہنے قتل کرے دا ہوں کو یہ تو ابو بکر صدیق ہیں اون واتے امیر عمر دے مونڈے تے ہاتھ رکھے فرمائے عمر آ جڑا محمد عربی اما دے پیٹ کنو جمے انہاں قبر وچ ونجنا اللہ عمر عقل کر ہوش کر اے وقت آونا قرآن ادا کرے وما محمد الا رسول سبحان اللہ اپ صلی اللہ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين تو ٹائم قیمتی ہے کہیں نبی ولی وڈی شخصیت دے جمن تے خوشی مناون جشن عید کامن گاون وفات تے ماتم غم اے برسی تے اے جناب علی سالگرہ آکو سارے نبی سیات رسمہ ختم کی جائے بولو نہ صحیح نہ میرے بزرگ بیٹھے آپ سے بیٹھے ہیں جڑے نیوے بولن دے تو آکو مولوی صاحب سونے نبی سیں دنیا تے 63 سال 40 سال بعد ختم نبوت میں قرآن نازل تھے 63 سال کتنے جی آپ سے بیٹھے تاجد وقت پڑھے لکھا شہر کوٹ دو ہر طبقے دے دوست بیٹھے ہوئے میری گال نال اتفاق کوئی نہیں تو ساتھ اٹھاتے آکو مولوی صاحب کتاب ہے 12 ربیع الاول کو سونے نبی سنگھ اپنے جمنے دا جلوس ساویاں جھنڈیاں سارے مکہ مدینہ داچی کامن گامن کیویں سی تسا علیہ سو تے میں علیہ سلام جی تسا مت وہابی ہو ایڈو کوئی پڑھی بیٹھا ہوئے کتاب جی حضرت ابو بکر صدیق 2.5 سال خلافت کی تھی نبی سنگھ دے بعد کوٹ دو والے بزرگوں دسو کوئی ماں صدیق جا عاشق رسول جمے سی اللہ جم سی وال جی تو صحابہ دے عاشق ہو میں تو کتاب پڑھے نا جی نے بجلی ان ویندی ہے تے تسا دیوا بلے دیو دیوار نال دیوا بلے دیو میں پڑھتے فوراً میں روک یا کس روایت پڑھی ہے دیوار نال دیوا بلے دیو کالا نشان بنوے دے اے بھاج بلے تے کالا نشان حضرت ابو بکر صدیق سہیں ترے عاشق رسول مصنفین لکھے قسم چاہتے جڑی دیوار نال ٹیک لات باندھیاں نبی سہی دے وفات دے بعد چھڈا سا جو کرے دیوار تے میں نشان بن اللہ جگر تے دل بھنیا کھڑا صدیق اکبر دا میں انہاں کو تیرے پیشا کرے نا کہ صدیق عمر کو منن والے اپنے مسجد دل کی کرن صدیق عمر عثمان علی 10 سال خلافت امیر عمر فاروق اعظم سیدی سارے جھنڈیا داچی بال کٹھے کر گھوڑا جلوس عید میلاد اے امیر عمر فاروق اعظم حضرت عثمان غنی مولا علی شیر خدا ہندوستان پاکستان دے علاوہ تارے کول پشتہ میں عرب ملکیں چل سے کرایا انگریز ملکیں چ گیا میرے پاسپورٹ تے پڑھ سکتے ہیں علماء میں گسرے او کھل در سارے تھے او لوگ مولوی صاحب میں کہ جی چنگا ملک تیرا پاکستان ہے ربیع الاول ربیع ثانی نبی سے یہ کہا پاکستان ہے جو مدینہ والے خالق ایمان سے بزرگو ہن تے میں دعا بیٹھا منگنا تہجد دا ٹائم ہے میں دعا کرنا ایڈو کمپنی سارا آکھیا نہیں منیا ایک دامی محرم کو پاکستان کو برباد کیتے گھوڑا تبوت تازیہ یہ سنگ دے لوترے دے نام تے نواس کربلا لے دے نام تے تے شفا لے بچن میں نے گال دی کرے گا میں تے چڈا میٹھا مولوی ہاں میں نے دم بزرگا پرانا میں انہاں کو سمجھا نہ رہ گیا میاں گھوڑا کڈھن تے ماتم تے اے ہن ساری گلی جو ہے اوپر مدرسہ ہے ہائے شہر دا گھر ہن گلی تواری ہوے تے بندہ چاکو چاہتے آویں نے الٹے سیدھے چاکو مارے تو سا دسو امن تھی سی امن کمیٹا بناؤ جتنی مولوی ایس پی نا رل پائیں امن تھی سی
والظلم ہے جو فیسا گھنتے لوہڑے پڑھتے نبی سید صحابہ کو گالی کرنے آتے مندے کرنے صدیق عمر کو اسا ہٹکے نے رہ گئے نی منیے ہن اللہ معاف کرے جو لکھو ڈیرہ اسماعیل خان اے مارکائی میں کٹھے تھی تے کو جلوس کڈھن پوندن تے پتہ نہیں کو زمین چو یا آسمان چو بم جو پھٹ دے سمجھے نہیں میں گال کو اٹھو سا کہ سو بم پھٹ دے ڈیرہ اسماعیل خان پولیس آ گئے شوج آباد میرے مدرسے استاد میرا تالا مار تے بچ گئے تالے پی میں بم چے ودا دیکھو ول میں ڈیرہ غازی خان واز بیٹھا کرنا ہم اجانی اشتہار کھڑا ہو سی وہ بندہ بھجتا ہے کان سب تقریب بند کر میں کہ کیوں مرے قرآن بند کرن دے وہ کان سب بم پھٹے سارا جلسہ تھی نہ پہ حاج صاحب کسے کاری سڈائن قرآن پڑھ دے کن رحمت کی وسطی ہے میں کہ کیا تھے عمر کے سی تبوت نال تے گھوڑائی نال تے میراسی بھی نال تے وہ جڑا نال ٹر جا ودی ہن میں کہ انہاں کو کئی منت کیتی جو ٹر جا ودی وے نال تساں ہن میں بل حق پتی بیٹھا دو ہیں کو میاں اسا تواری خیر خائی بیٹھے کرن ہیں ایک دو ترے دا جلوس کڈی کھڑن بے نانے محمد عربی دا نات 12 ربیع الاول دا ہن حالات کیا ہیں کراچی تواڈے تے بم پھٹے ایک سا وی پھٹ کے لانی بچا اجا روندا جل اسلام وچ ہے کہنا اے کم نبی سے کیتا نہیں ولون ایتھا کیا تواری اللہ مدد کرے سی تے کیا حفاظت کرے سی اسد اے کوشش ودے کرنے ہے ہر نبی دا امتی مرد ہوے عورت ہوے ہر کم میں سونے نبی دی سنت ہوے پاویں میلاد مناو پاویں نہ مناو جلوس نہ کڈو حقانی صاحب کو نہ سڈو فیس نہ دیو اتہائی صاحب توفیق والا بندہ ہے ایکو اللہ توفیق دیتی ہے غریب جلسہ کی تو رکھ سکدے نہ رکھو جلسہ میں کعبے دے رب دی قسم چا تے بیٹھا تھا جڑے ویلے پانی پی گرمی آندی پیے نیت کر پانی بعد پیسا پہلے نبی دا سنتا یاد کرے سا محمد عربی پانی کیویں پیتا سجا ہاتھ پانی کو دیکھ بسم اللہ ترے سایاں پے تے الحمدللہ اور تا روٹی پکاویں اپ دی سنت دے مطابق بالے کو یا کہ پتر دسترخوان بچاؤ ہاتھ دھوو بسم اللہ پڑھو سجا ہاتھ اے نبی دی سنت سکھے جا ونجن اللہ دی قسم نبی سے دی زیارت نصیب تھی سی شفاعت نصیب تھی ہوں میں کیڑے طریقے نال تو بڑا سا ہوں اکثر عورتاں میں او سنیم جو سویر جو تھی سی عورتاں اٹا ملن باندے بولو میاں ایتھو دی گال نہیں میں اجاں روٹی کھاونی ہے اللہ تسی میں نال اٹا جو ملن بیٹھن سویر نال عورتاں کان دی عادت ہے کالا کافر کالا کان جو تھی آئے جانور تھی آئے درندہ کھاون کھاون اے جو ٹاں ٹاں کرن دے کوٹھے تھے مائی سن اٹا ملن دی بیٹھیا کہ کان بولن دا بیٹھے مہمان آن دے یہ کتھو میں آدھا بیٹھا روٹی کھاؤ مرد عورتاں سنت دے مطابق روٹی جو پکیے تھے مائی سن کو کھاون دا شعور تھا آپ کو کہنا جی میں منچی اگال بٹے نیان گراہ مارے نیان بڑے بڑے واچھے کنو جو گراہ نکلن پہ اگر ماما آندھا پہ آندھے بکا پہ روٹی کسے دا آندھے مو اچھا یہ نوہ علم غیب آگی انہیں ہی قوم کو کی میں سمجھا ہوں قرآن آکھے میں سنے نبی کو پیدا ہی واسطے کی تم محمد عربی دے آمن دے بعد تے اعلان نبوت دے بعد دکاندارا دکان تے بہیں رشتہ کریں گفتگو کریں سفر کریں جڑھا کم کریں مائی بی بی گھر میں زندگی گزارے میں ختم نبوت آمنہ دے لال کو بھیجا ہی واسطے لقد کان لکم لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا سویرے کوٹ دودا بازار کھل ویسی عورتاں کپڑے چاہی ودن زیور چاہی ودن جوان چاہی ودن ای طرح دی درزی میں کو سلائی کر دے وے اے نمونہ ہے ای طرح اے نمونہ ہے اے نمونہ ہے اللہ فرمائے قیامت دی صبح تک انسان کو تہذیب تے اخلاق انسانیت سکھاون واسطے سید البشر محمد عربی نمونہ ہیں اکو صلی اللہ طلباء بیٹھے علماء بزرگ پکا میں نہیں گال کو قرآن پہلے سپارے کنو شروع تھی دے پہلے سپارے کنو منگانا لے ابراہیم علیہ السلام جو منگیے سارے نبی سے گو کیا وقت ہے منگیے اج کل بڑے سونے مسجدہ بن دیا پہنے میرے نال علماء بڑی شفقت کرنے فیصل آباد سکھر بکر
حقانی صاحبہ پتھر لائے ان سے 80 لاکھ روپیہ لائے سے. پہلا جمعہ تو پڑھا, خطبہ دے, قرآن سنا, نماز پڑھا. ابراہیم علیہ السلام بابا محنت کرتے کعبہ بنائے, مدرسہ بننے دے, ہن کتاب دی ضرورت ہے, ہن استاد دی ضرورت ہے, نصاب دی ضرورت ہے. صحیح اتنا پلاٹ خرچ کرتے مدرسہ بنائے سے کیا پڑھی سی, پڑھاونے والا کون سی, کون پڑھے سی. اب ابراہیم منگیا ہی ہوئے اللہ سیاں محنت کرتے مدرسہ کعبہ ادارہ میں بنائیں, خطیب تو بھیج, نصاب تعلیم کیا ہو سی, ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم. جتا قرآن پر سو اللہ یو فرمائے سی نبی سید جمعن دے چار مقصد ہیں. سید کیوں پیدا تھے, سید آئے کیوں ہے, چار مقصد ہیں. کتی لقد من اللہ علی المؤمنین, کوچیاں بنگلے کاراں مربے نوکریاں جہاز اے سی, اللہ فرمائے سارے نعمتاں اولاد جائیداد اے تا میں کافرے کو بھی دتم, یہودے تے سکھے کو بھی دتم, ایمان والے غریبوں مجھے نہ تھی وہ نال تہاڈے تھرمل پاور ہے, انگریز پاور دا مالک ہے, لیکن کپڑے وچوں کفر دی بدبو ہے. تو روزانہ پتھرے دی مزدوری کرن والا غریب آدھے, میں بھوک مرسا انگریز دے کٹھے, میں روٹی دا گراہ نہ پیسا. وہ اللہ دا بنا دا سوٹ تا دیکھ, گاڑی تا دیکھ, تیرے کول دا بتھا سائیکل ہی کھائی. باول پر جا بلائی بس صاحب میرا مرید ہے, ایک دوست ہر جلسے میرے واز چھولے سائیکل کی دی ودے جلے دے کو چھکی ودے چڑھان دا ہوئے. میں کہ مومن صاحب سائیکل, بس حضرت سواری تا ہے. میں کہ میں تو تے کو 20 سال تے کہ ٹرم چھکی ودی چلا. حدیث بھی میں اوہ پڑھی ہے, ہر سال میں حاجی صاحب دے جلسے تے بھی بے علماء ربیع الاول خاص تو کو سنن ترجمہ حدیث تا سنو نا. ترجمہ کیا ہے, نبی صلی اللہ علیہ وسلم فرمایا میری امت کو دساؤ میں محمد عربی میں نہیں آیا, انا اجابت دعوت ابی ابراہیم. سنی بیٹھے جمعہ سن دے سارے علماء کنو, کعبہ بناتے ابراہیم علیہ السلام رو رو تے میں محمد عربی کو منگے تے میں کو اللہ نے بھیجے. دوجہ آپ نے فرمایا رؤیا امی, علماء بیٹھے رؤیا, یہ حدیث دا کیا ترجمہ ہے, صحیح فرما میں اما دا خواب, اما دا اللہ نبی صحیح دی اما دا نا کیا ہے امنا, ابے دا نا کیا ہے عبداللہ, دادے دا نا کیا ہے عبد المطلب, بی بی آمنہ دا خواب کیا ہا حدیث ہے پڑھو, جڑی حدیث بیٹا پڑھدا ہے تشریح پڑھو. بی بی سین فرمائیں دیے میں خواب ڈٹھام ترے راتی دے جی رہ گئی, 14 دا چاند آسمان کو لہتے میری جھولی ہے جی, ولی تو روشنی تھی گئی. ہن عالم کو پوچھو صحابہ کرام جو ہن نبی صحیح فجر دی نماز پڑھاتے, صحابہ کو پوچھتے ہاں بھائی اپنے اپنے خواب سناؤ, کیا خواب دیکھن وے, میں محمد عربی تعبیر دے سما جگ دے بیٹھے ہوئے. اللہ تو صحیح ہن تو سکری مول صاحب خواب دے سائے جو تو اگر سارا خواب ہی ہوں دے جٹ آئے بیٹھن بھی رات دیہات کرو انہیں دے خواب ہی ہوئے. میں تا رات لائن اچ کھڑتے ڈی اے پی کھاد ڈیر گال میں نہیں کرنی, جو پیپل پارٹی دی سیٹ اے بھی چنگی پارٹی, ہن زرداری صاحب کھٹا کھا دی بیٹھے سمجھے دے میرے کو کچھ دن جٹ ہے مول صاحب. میں کہ جی یہ حکومت کڈا مکسی, میں کہ میں تا دا اللہ کرے 10 سال رہے. وہ مول صاحب بجلی کری, میں کہ میں آ کے ہم نے محسن قریشی کو ووٹ دیو, یہ صحابی لدے تو سام اگے اونی زال منبر چوں آ پایا کرے, یہ چنی پارٹی لبھی ہے تو ساگے میری کیسٹ سن جانا ہوں کوٹا دو ڈیرہ غازی خان جا بے نظیر دی کیسٹ سن دے بیٹھے رو دے نال بیٹھے. میں کہ قرآن پڑھ دی, کہیں نہ مولوی صاحب قرآن تو پڑھ دی. میں کہ رو دے دو بیٹھو تیری بوا مر گئی ہے اور رلدہ مر رہے تو مسلمان ہی اٹا اٹا کریں دی آدھی کیا ہے. بس مول صاحب گال ہیں جو شدی سارے پیچھو مر گئے, سارے پیچھو مر گئے چھتے تھی گئے مسلمان ہون جو ساکو ووٹ نہیں ملے دے مفتی جلی جو ممبر نہیں پڑیا والا دا گھاٹا پائے گا تو آرام نال ستا پہ قرآن دتی تھے لا تا جٹ تھے کھڑے. میں گوڑا تر سانے ملنگ دا پہ ہونا کار تو اگو دے دھکے اگو دے پچھو دے پچھے. میں کہ لائن کت دیے کوئی پاسپورٹ کوئی ویزا, وہ مول صاحب ایک کھا دھالے دی لائن ہے
رات ٹکر نصیب کرنی تھی نا سویرے چاہ دی پیالی پی کے بج دین اڈو پٹواری دے دھکے اڈو تحصیلدار دے دھکے اڈو پیسے بھر دے لائن اچ کھڑو شام کو ایک بوری ڈی اے پی دی پیپل پارٹی زندہ باد یہ پارٹی سا کو چنگا ملیا بیا میاں شہباز شریف رحمت اللہ علیہ وہ وقت این چتا تھیا کرے تسا اخبار پڑھی بیٹھے تو پتہ ہے تہجد دے ٹائم قرآن دس سویرے اٹھدا ونجے جڑا لڑکا ٹائی پائی پینٹ پتلون پا تے فر فر انگلش تقریر کرے سی گولڈ میڈلسٹ میں میاں شہباز شریف رحمت اللہ علیہ ادب نال بیٹھا دا کوٹ تو لجو بندی میرے جلسے دے کیوں نہیں آندے میں بیماری دا پتہ کہیں نہ میں سب ضیاء الحق دے صحابی ہے میں پرانا بھاوے نہ ہو جلسے دے میں حق تا اکھڑے کرایہ روٹی حرام تا نہیں کرنا وجہ بےمان پرتے دئی ہے جنہیں دے فرشتے بڑے ہوئے دے تو وزیر اعلیٰ بندا کے آخر عورتوں کو نوکری دینا مرد گھر بہو تبیا اعلان ہے جڑا چھوکرا فر فر انگلش تقریر کرے سی میں کو 3 لاکھ کا انعام تو جا قبلہ رخ بیٹھے ہوئے اخبار کان میں پڑھا جی پڑھو تو سے نہ بھائی ایسا تو کالا یہ تو غیر مسلم لیگ کر اندر جڑی چھوکری فر فر انگلش تقریر کرے سی میں میاں شہباز شریف ان کو 3 لاکھ کا انعام دے سا میں کہ پہلے انہیں کو اکٹھا کر ابے دی قبر تے انگلش تے سال ثواب کرا چا پاکستان ہی واسطے بنیا انگریزاں دا ملک انگریزی فخر کرن دی شے خزانہ ہی واسطے اگر کوئی حیا شعور ہو گیا تو اے بچے بیٹھے غریباں دے بچے جنہاں دے سینے وچ قرآن دا سمندر ٹھاٹھا کھڑا مرے میں اپنے مدرسے طالبے کو دیتا سارے مہمان کھٹنے تھے کہ قرآن والے بچے تلے ستے پھر واجبی بستر معقول کھاون دی روٹی کائی نہیں خدا انہیں غریباں دے بچے دے سینے کو قرآن دی صندوق بنا کر انعام دے قابل اے بچے 9 سال دا بچہ تے 30 سپارے قرآن 10 سال دی بچی تے 30 سپارے قرآن چوکی لا دی سویرے شام کمرے قرآن پہ پڑھی اور میں ہر جا جلسہ کرے نا لاہور وقت میں کہ میاں صاحب قرآن والے واسطے تو انعام دے ونا دے میں عرش تے انعام دے آ رہے انگلش کی تے ڈھیر چتا نہ تھی نی جو منیا ور شجا باد ہے مائی تے شجا باد تو فقیر مشہور ہے یا بیٹھا تو میں دعا کرے رہا بیٹھا واپس کے ولیا میرا نواز شریف دو دفعہ شجا باد ہے یا تا وزیر ہے ول اسیر ہے بدھا پیا ہوں بابا باد دے بیٹھے خیال کرے شجا باد کوئی نہ ونجے اے فقیر دا شہر ہے اور زرداری گرانی سا دردارہ کرامنے شجا باد والا شجا باد بزرگ ہے نا شہر ہے نا فکر وہ اللہ دبا نا ہوتا شدا ٹکا ٹکا ور اچھا ویگا نے جرم بیٹھا ہونا پرے کنو کالے جالے دے دے ویگا نا رت بڑ بڑ شروع کریں گے ڈرائیور نہ جو کل نوا پیو ماں کو نال پوری میں دے پر میں کہ یہ مندے بیٹھا کرے نہیں یہ پڑھے لکھے لو پر مل صاحب آرام کر ساگو حشان بھی تھی گڑھے کہ جی سوڑی تعلیم ہے اے جنہیں نبی سائیں دے مدر سے آلے بیٹھے طالب میں نے ذمہ دارا ساری چھٹی تھی دیئے جمعہ رہا انگریزی تعلیم آلے دی جھٹی ہفتہ اتوار آکو تے صحیح عیسائیں دے کٹھے ون کھڑا ہے تو آکو پیچھے جمعہ رات جو طالب چھٹی کرنے دن ڈاہ ڈاہ طالب یہ ٹوپی رومال آلے بس سے چھوڑ دن ویگن چھوڑ دن انہاں کہیں ویگن دا شیشہ تروڑیا ہوئے ڈرائیور دا گریبان پڑیا ہوئے کنڈکٹر دے ڈن تروڑیا ہوئے میں ذمہ دارا او بدتمیزی کرے دن ملا صوفی کے طالب کچھ نہیں آدے میں کہے پتر تساں ڈاہ طالب ہے مدرسے دے تے ایک کنڈکٹر ہے انہاں کہ مول صاحب اسا لڑ سکدے ہیں اسا ایں واسطے نہ مندا کڈے نے نہ لڑدے ہیں اسا کتاب او پڑھدے ہیں جیسا کو سکھائے قولوا للناس حسنا سبحان اللہ ترجمہ نہ پڑھو کیا قولوا للناس حسنا غریب دا بچہ ہن تا امیر وی مدرسے چ آ گئے پہلا سپارہ پڑھدا بیٹھے تے قران بال کو سکھیندا بیٹھے جڑے ویلے علامی خیال کریں قران دے مطابق قولوا للناس
حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. اللہ قبول فرماوے میکوریا کاری کنو بچاوے کافی منی سروس تھی گئے دوست جان دیں ہن تا ریٹائرمنٹ ہوا با سمجھی ہن تا غنیمت عمر پہ گزرے نا میں تے میں کہیں نہ کہیں مدرسے چھونا کالی تقریبا دو ترے مدرسے میرے جلسے مدرسے والے طالب دے دوں پہاڑے وچ ڈیرا اسماعیل خان توسا پشاور اگا ونجو چلاس کاغان ناران کوہستان جتا بجلی تے لیٹرین تے غسل خانے کائنی مدرسے تے مسجد لوٹے وی لوٹن لوٹے لوٹن بچے جو ویندن پیشاب کرن مدرسے والے لوٹا بھرے سن استاد سکھے سی لوٹا بھرے سن ونجو سی دور دور جتا لیٹرین ہے یہ دوائیں کھڑے پکینن لیٹرین دی پیشاب پخانے دی یہ سونے نبی دی ہر سیرت ہر گار سکھیں جی پیے بولو نا سی اللہ تو بچے میں سبحان اللہ نہیں آخیا نہ تو میں منع کریں گا بیٹھا یہ پڑھے لکھے لوگ جڑے تو سا سویرے او میں تھے تو اگر لکھے نا پینٹ پتلون لے نہ بہن دی گال نہ اٹھان دی گال نہ علامن دی گال جو ہے کرکٹ تے اناڑی تے کھلاڑی تے فلمہ تے موبائل تے واہی تے تباہی اللہ معاف کرے کئی دفعہ دے دے سڑک تے کھڑ تے پڑھے لکھے پینٹ بٹن کھول تے پیشاب قبلہ رو میں تو کئی دفعہ دسا ہے 10 سال پہلے میں کتاب نہ پیام جلسے کرن دبئی ابو ظہبی تے میں کہ 2.5 گھنٹے دی فلائٹ ہے کراچی نواں ایئرپورٹ بندے دبئی دی نکل پڑی نواں تے اوتھا میں کہ پیشاب شاپ کر کے نوجوان جہاز لائن لگی کھڑی ہوندی تے کپتان ہی تنگ تھی دے اے سی بلا چلے نے میں او یوم پیشاب کرن تسا سڑے دے وی لیٹرین باتھ روم واش روم اسا سڑے نو بیت الخلا اے مولوی کیا ملتان ایئرپورٹ ونجو دروازہ لیٹرین فلش لوٹا او 10 سال پہلے میں نہ رولا تھیا جو او لیٹرین دے سامنے 8-10 بڑے کھڑے ہوئے ہیں تو کیوں سمجھا میں چیڑیاں بڑے ہیں او درخت دے چلو آرنا تلو او پتلا گھنے دین چیڑی دا تو فن تا دے کیوں تانی گھنے دین تلو چھوٹا اتو پتلا دے آدھے ویچی میں کھرلی ہوندی ہے اندھے چیڑیاں دے اندھے دے بچے پہ ہوندے میں جو فارغ تو پشا وغیرہ کو تو صفائی کرنا کھڑے کراچی ایئرپورٹ تے میں کہ یار یہ تو میں دیکھا اتنے غسل خانے نوے بنے تے اتنے لیٹرین ایئرپورٹ اے جڑے سامنے میں کہا کہ آپ کی فلائٹ کون سی ہے میں کہ ایمریٹ دبئی کو الاؤسمنٹ ہو رہی ہے جاؤ میں کہ باویں فلائٹ ونجے پی انہیں دا ٹکٹ وی دا جلسہ لے دا گل سی پہلے میں کو معلومات نہ سا اے کیا ہے وہ کہ بس یار میں کہ اے تو میں سمجھ آئے میں پیشاب کی تے بیت الخلاء اے وہ سلطان ہیں اے جڑے پنے کھڑے ہیں جلے ہوں رچے بھی اے اڑ گئے تنگ کی دل پچھا کے حضرت یہ ایئرپورٹ ہے دن رات فلائٹ مسافر آ رہے ہیں اے جڑے بڑے کھڑے ہیں اے پڑھے لکھے آفیسر پروفیسر ڈاکٹر اچھا میں کہ کیا ہے وہ کہ کھڑ دے بٹن تا کھلے نہیں کی ہاں لوٹا کی ہاں جڑے اصلو پلیت ہیں پڑھے پڑھے لکھے لوگ ہیں متا تو سا کو جو اسا مولوی مجھے تے وجہ اسا بڑے خوش ہیں اسا ان قریب پینٹ پتلون والے تے نبی دا لباس نافذ کرن والے آئے ان قریب پاکستان دا صوبہ سرحد جول دیکھو کوہستان وزیرستان مالکن ڈویژن ان سوات کوہاٹ تک جول دیکھو بازار وچ کوئی بے پرد عورت نظر نہیں آندی تارے کول آیا تھا ہائے کھوسا تھانے دار مبارک ہو تارے ممبر محنت کی تھی کو کٹ ہوئی تھی جیت وے دے مسلمان جڑے ووٹ دے تکڑن وادن سی بی پولیس سارے ٹھیک اے وقت پر سوچو ایک تھانے دار جو بندے دا پوتر ہے میں جت جلسہ کرن گیا کوٹ دو لے کے مول صاحبہ دعا کرے تک مجاہد بندہ آ گیا اینا مطلب ہے پولیس دی بدماشی ہے جو بے غیرتی تے بے حیائی پی تھی دیئے بازار لانتا پہ وسجن انشاءاللہ اور پولیس آن دی پی او بھی داڑھی پٹکی آلی پٹکی ساوا نا اتنا جا ہر دس آن جائے ملاد پر
پر آج جڑے گھر وچ وی سی آر چل دے مولا کہ میں تھئی تک نبی صحیح منگوا دے وی سی آر والے گھر ٹی وی والے گھر یا نبی سلام علیہ کر اے نا او بھی کمپنی ہے کالے چٹے پٹکے والے پگھا چھڑے جاندے پولیس دے اور میں جو پرانا جڑے جلسے تے ونجا پولیس ہو دی رات جلال پور ڈی ایس پی آیا کھڑا پوچھتا کھڑا کان سے میرا دوست ہے میں دیتا آیا پر جن میں قریب آیا اگے گلکڑی پیندا پیندا میں کو چاہ پی لیندا اور پرے حضرت آ گیو بیان دے ٹائم میں گیا اچھا ماشاءاللہ کوئی میں کہ اگے تا ملدا یا کہ کوئی نہ بابا ہن تک گلکڑی پاونی نہیں وہ کیوں اکھ تک پتہ کہ نہیں روزانہ پولیس والے دی شامت ہے بس میں گلکڑی پیندے سمجھی ہن تا او بھی پولیس ہاں جتے کالے چٹے پٹکے والے ونجو کوہاٹ پشاور میں جلسے دے نا میں حجامت جو کراونی ہوئے تے نئی دی دکان تے ونجو جڑا جے کو وڈی داڑھی پٹکا کھلا چولا جی میں شیخ الحدیث کرا ہوئے میں کہو میاں میں کو نئی ضرورت آو سی حضرت کوئی مرے تو داڑھی پٹکے والے نئی ہے جیا ایک ہی ہے اکھے تو جماعت ودی ہے نا جڑا داڑھی تے اس طرح پھراوے تے پھر کلاشن کو چئی ودن ہن تک جو اسا انتظار کیتے تسا حیا کیتے قوم دے دھیاں پھیڑی سویر نال جانوریں دی طرح سڑکاں دے تے میک اپ کرتے اے تعلیم ہے یا بے غیرتی ہے تیرا صدر وزیر اعظم نہیں چلیندا مولوی بم مرن سکول نہ ہوویں کالج ہوویں سکول دے ذریعے نبی دی محنت کو ختم کرنا اے کیڑا اسلام ہے سونے نبی سے بے حیائی دے خلاف جہاد کیتے ہن بھی میں سلام کرنا لال مسجد والے مولوی کو جنا 15ویں صدی دنیا کو دکھا دیتے آج بھی کربلا والے زندہ ہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد انہیں مسجد کھڑتے بے حیائی کے خلاف قربانی دیتی ہے صوبہ سرحد کے ترے ضلعے پولیس ہی ختم تے انگریزی کتاب ہی ختم لکھا کرے طالبان ہائی کورٹ قرآن رکھے قرآن ہوں تو میرے سنتی بیٹھے ہوئے ٹائم زیادہ تھی گئے میں کچھ نہیں آتا وکیل ہے جو اگے شو دے مار پیتی کھڑے میں لنگ دا پیا مظفر گھٹ تے پولیس والا کٹے دا پیا وکیل کو میں کہ شابش ہن تک اسا پینی ہے نہیں فی سان کی جھن ایتھوں پکڑی پاو تو چکاٹ پہ کرے میں کہ پینیس ایل ایل بی ایڈوکیٹ انو جو سنگھ دے کمرے میری دعوت کرن میرے دوست کمرہ بھریا پہ ہوندے کتابیں نال میں کتاب چاون تو نہ کو مطالعہ کرا واز جو کرے نہ کو نقطہ کرا حقانی صاحب تو بسکٹ کھا چاہ پی اے کتاب تیرے پڑھن دی نہیں وہ کیوں اتنے موٹے کتاباں تے الماریاں بھریا پن ایم ایل ایل بی ایڈوکیٹ مسلمان حاجی صاحب میں تیرے پڑھن دا نہیں تو چاہ پی وہ یار کیوں اکیسے یک کیا انگریزی کتاب ہے سویرے چاہت عدالت میں نو جتو فیس زیادہ ملے کور کو سچ بنا ہونے سچ کو کور بنا ہونے او کتاب ہے ماشاءاللہ واہ پاکستان اللہ دیو بند کو خوش رکھے جو لے کو ہونے پاکستان صوبہ سارت دے ترائے زلے عدالت انگریزی قانون ختم تاری حکومت دس خط کھڑی کریں دیے مولوی اور فیصلے قرآن دے مطابق کا اور طالبان ہائی کورٹ اور اتھا قرآن شریف آیا رکھے چوری دا فیصلہ قرآن دے مطابق ہر کم دا فیصلہ کو قرآن سچا کرے دے تو سونے نبی پاک آکو صلی اللہ سیدی اما فرمے دیے میں کو ورکا بن نوفل تعبیر دسی ونج امنا مبارک ہوئی چودویں دا چندر تیری جھولی وچے چندر روشن تھی تے جہان روشن محمد عربی نبوت دا نعرہ مرے سی تے جہان روشن تھی اج روشنی ہے جنہاں دے چہرے تے نبی دی سنت ہے نور ہے کھاون پیون سونے نبی دی سنت کو نور ہے اللہ سب کو نور نبوت تے نور سنت نصیب فرما نبوت دے نور ہی اور روشنی ہر کم وچ نبی دا حکم تے نبی صحیح دا طریقہ تے سونے نبی پاک کو صلی اللہ علیہ وسلم صحیح فرمائے میری امت کو آکھ دیو فتنہ فساد دے دورے لوگ جہاد پہ کرن شہید پہ تھینن یاد رکھا دو جماعت انساجا جلدی بولو کتنا ایک چی نمبر آ رہے بولو جلدی کا ریونڈ آ رہے انہیں کو میں نے چل تے بھی ایک جماعت ہے طالبان تے ملا عمر تے افغانستان میں تجربہ کیتی بیٹھا اتھے کوٹ دو مظفر گڑھ تو گھر دسے نا بال جو کہ ملا عمر نال جہاد کرن تے شہیداں کو ڈٹھے تے زخمی تھے تے لڑے کوئی جہاد وچ اجا چسکا ہے
وہ واپس آئے تھے پیو ماں کے ہوں تیری شادی کرنے اتنی سال لائیں تو ہوں کر رہے گھر وسائی میں بلا انہی مہینے میں کو سجا کے دینے سے تیری کیسٹ سن دے جل سے کریں کو سمجھا میں دو گھنٹے بال کو سمجھائی رکھے نوجوان بچہ پتر رشتے دار شادی تھی پیے گھر بنسی اولاد نسل سمجھا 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 میرے دماغ کے درد پمڑ پے اوہی ہو جواب دیتے حضرت میں شادی کا انکار نہیں کیتا میں کرنی ہے شادی کرے سا اے لڑکی تے اے عورت اے کیا میں کرے سا میں تو اتھا ہی کوٹا دو مظفر گڑھ ڈسینا روز میں اتھا ہی ہونا او گھر ڈسینا پیو ماں تھک پہ میں بھی تھک پیا ایک ایجی خفتی کمپنی اخیر اتھا ہی میں شہید تھے اٹھ دی بعد جو جنازہ آئے خوشبو مہکنی پی خون واندہ پہ ایک چسکے جہاد دا کئی گال منے دے بے چھے نمبر لے بیٹھو سے نہیں تھی انہوں کو منواری کو تو سکتے میں کئی دلیل دیتے میاں میں واز کرنا قرآن پڑھ دان لوکے دے عقیدے پڑھ دین حدیث پڑھ دان میاں تبلیغ تلائل دیو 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 تھک ترٹ پو ایو آکسن دوست بزرگ تھوڑا ایک چلا لگ جائے نا اور میرے کو اجتماع میں جمعہ دے جلسے تے نہیں گیا جو تہاڈے دے دوست کوٹ دو دیرہ بکر سکر میرے کو مہمان ہیں انہ جو اجتماع کرن پر میاں شہباز شریف رحمت اللہ علیہ دی حکومت ہی ملے تے او داتا دربار دا مجاور ہے بیچارہ او رجسٹرڈ مشرک بدتی او آرڈر کیتے شجا بعد اجتماع بند کرو انہ دا میں پر جلسہ کر دے لودرا تو کار تے آیا او ایویں کالے بادل جی ہون ایویں پولیس کھڑی آئی وہ میں کہنے دے مرکز پولیس ہے کہ خیر ہے ایس پی میں جان دا میں کار پولا تھا میں ایسی او تو آرڈر سے بم پھٹتے پر حالات خراب ہیں اجتماع کی دکھ رہے ہیں دستخط کراؤ میں کہ میں دستخط کراؤں میں چی نمبر لاؤں اکیز مول صاحب انہیں کو کیا لکھتے ہیں نہر ہے نال نہر ان جو اکی نے اجتماع نہ کرو اجتماع کا وہ یک کے نہر بستر لا دے چی نمبر بیان بیٹھے کرا یک نہر بھائی پہ بستر لا دے میں کہوں کہیں کرو دستخط کروے جی یہ منیندن کہیں کہا اخیر او ایڈو دستخط کھڑے کر رہے ہیں بستر چاہ تو اجتماع کا دوستو بزرگو بس خالق سے سب کچھ ہونے کا پولیس رول رول دے گھر بن جٹھی ڈی آئی جی استعفا چڑی تھے وہ کہ میں کیا کر رہا میں کو کوئی دستخط کرے کو گا سنے سن دے بسترے بھکاؤ کٹو پٹو بس دوستو بزرگو دین آ جائے دین آئے دو کمپنی میں میرے تے پولیس آوے پابندی ہے میں ڈر ویندا جلسے والا پہ بندے اے بستر والے گولیاں پہ اوسن کو قتل کرے کو ڈانگا مارے بس بھی دین امت میں آ جائے ایڈو کمپنی نہیں منے گا اے دار العلوم دیوبند کو شعبے نکلے ایڈو بستر والے تے اوڈو ملا عمر دی جماعت آ رہتا اے کم کو رلائی آن دین انشاءاللہ ہن نبی دی سنت ہو سی اے دین مٹن نہیں آیا غالب تھیون آئے پاگل امریکہ اسلحہ کھڑا سٹیں دے بٹیں دے مظلوم پٹھانے تے میزائل کھڑا مریں دے ایو جے سونے بچے رون دے ودے ہوندن پیو ماں دے جنازے اٹھ دے پھر بچے آدھنے سا عید کہنا لانے سو سارے کپڑے کون کہنا سی اور ظالم آجان تے کو پتہ نہیں لگا ایک کلمہ پڑھ دے انہیں دا رابطہ ہوں اللہ نالے اج لوگ نمازاں چھوڑتے جلسے تے قرآن چھوڑتے بنگلے تے کوٹھیاں تے دولت تے عورت سود کھاتے دولت تے عورت جوا کھیلتے دولت تے پیسہ پیسے کی عزت ہے انہیں کو سمجھو پیسے کی عزت ہے اندھا تھی گئی پیسے کی عزت ہو گیا امریکہ دے بش کنو وڈا پیسہ کہیں دے کول ہے جڑا حکومت کو ڈالر پاؤنڈ دے تے مدرسے تے بم مارو تے یہ کرو تو وہ کرو اللہ دا حوصلہ دے دے دھر ہے کہ دے دھر ہے کہ دے دھر ہوں عراق جہ کو فتح کر تے آیا بیٹھا امریکہ دا بش میں بم مارے میں مسلمان دے ملک عراق کو میں صدام کو پھاسی لا میں کرے دا بیٹھا اتھوں جوان اٹھ تے کھلا لا تے سمجھ ہن جڑا بش کو ملن دے وعدے بس میری عزت تھی بھی میں فتح کر کے دے مجھے اوندے بنگلے دے باہر اونے کے جوتے لٹکے کھڑے یہ دنیا دا سپر پاور ہے جڑا ساکو کھڑا مرے دا میں ادا ہوندا اے تا جن چھوٹے جوتے ہیں وڈیا تا اگوتے ہیں جو قرآن کے وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ دون العذاب الاکبر لعلهم یرجعون سعودی عرب دا شہزادہ
جڑا کاروبار تباہ کر دے اللہ نال یاری لئی اس تے اصحاب کہف دی زندگی بنائی اس اجوں عزت دے ایک سپر پاور او بنیا بیٹھے غار وچ کون جاندا مولا کو اج مولا عمر ایویں سی اگے جو بال جم دے ہم لوگ سارے کول نہ پوچھنا دے حقانی سے مول صاحب اللہ سی پتر دے تے اللہ سب کو دے وے اے اللہ تہجد دے ٹائم میں گنہگار نیک لوگ بیٹھے صالح لوگ خاص کر جلسن اللہ جتنے لوگ ہیں سب کو دعا دا کے میں بھول گیا تو جاندا کھڑی اللہ سب جن چھولیا آباد فرما نرینا اولاد عطا فرما اگے بال جم دا لوگ سارے کول پوچھ جان سی نہ دساو ایمان الفیصل آباد جو لو اکاڑے جو لو لاہور جو لو ساری جماعت دے وی کوئی نہیں مسلمان دے گھر پتر جو جم دے بغیر پوچھوں دا نہ اسامہ جے تو ونجو اتوں سے دے پہاڑ میں جلسہ کرن گیا کاری جمیل کو اگن بستی دنا کیا اسامہ نگر توں سے آلے حالانکہ انہوں نے بستی دنا ہے جانتا ہوں میرا گھر نہیں بن گئے میرے روز لڑائی ہوتی ہے میرا جلسہ کتا چرکن ترمن چونی مو چونی دے گھڑے جو ہوتی کسے جو ہوں سہی توں سے جی بستی دنا اسامہ نگر نہ اپنا کاروبار تباہ کرتے اللہ نہ یاری لے یہ خدا جنگلے پہاڑے عزت بنا دیتا تارے لیڈر حکومت مولوے دے خلاف دین دے خلاف پینٹ پتلون پاتے امریکہ وزارت میری عزت بڑھ سی کرسی میں وزیر بن گیا امریکہ میں کو حکومت نہیں ویندا پے قران دے نے کو سا یبتغون عندهم العزہ میں او ربا ہی امریکہ دے پشت دے منہ جتیا مرا دیتے ہم ذلیل کر دیتے ہم تو کو کیا عزت دے سی جیندا اپنا حال ہے فان العزت للہ جميعا عزت بناونی تے اللہ نال یاری لا قران نال رشتہ داری کر قران نال دوستی لا وللہ العزہ اکو ساری دنیا وڈی عزت کہہ دیے اللہ پنج وقت خوش نصیب اذان دے اللہ اکبر اللہ اکبر دی آواز آمن دے بعد خوش نصیب ٹریفک رک ویندی اے عورت اٹھی کھڑ دی اے مرد اٹھی کھڑ دے بھاویں نوکری اے کروڑے روپے دا کاروبار اے پہلے اللہ دا سجدہ وڈا کون اے اللہ عزت کہندی اے اللہ فرمائے بھلے ودن رلے ودن اے لوگ بھاویں وزیرن مشیرن پینٹ پتلون پاتے کارے وچ فلماں تے گانے چلاتے نمازاں تباہ کرتے شراباں پیتے دنیا دی ٹھاٹ دے بنے دن انہیں کو عقل کر جے عزت بناونی تا ولی رسول ہی سبحان اللہ ولی رسول ہی وللہ العزت ولی رسول ہی سونے نبی دی سنت سونے نبی تے درود شریف سونے محمد عربی دی سنت میرے نبی نال نسبت رکھ عزت محمد عربی دی اے پوری دنیا دی گلی گلی وچ محمد عربی دی شان بیان تھیندی پئی اے سبحان اللہ ٹھے ہوا رستے پر خطر پتہ نہیں لگتا ول بھی امت دے امیر غریب بچے تو لبا علماء فرش تے بیٹھن نبی سیدی شان سناؤ سیدہ جمنا سناؤ سیدی سیرت سناؤ سیدی سورت سناؤ تیری سورت تیری سیرت زمانے میں نرالی ہے تیری ہر ہر ادا دلیل بے مثالی ہے تیری ہر ہر ادا پیاری دلیل بے مثالی ہے گل کو کیا مشابہت ہے اس رخ لال رنگ سے اس کی بہار اور ہے اس کی بہار اور ہے ابن یعقوب اور ہے ابن عبداللہ اور ہے بی بی آمنہ فرمے دیئے جتو میں لنگ دیا ہم خوشبوہ مہک دیا ہن فرشتے بھی میں کو سلامی دے دیا ہن ہی وقت ایسا نہ رکھیا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمْ يَا بَنِي إِسْرَائِيلَ سرد ودن عیسائی چوڑے اتوار دی عبادت کرنا لے ایمان میرا دل بڑا رکھ دے سارے نبی سے دی امت دے جٹن غریب ہیں الحمدللہ اوی عزت نال ودن تے اے جڑے اتوار والے دیاں والے تھیاں پھینے کو گھن تے یسوع مسیح گرجا گھر اے پھاسی بنا تے پورے پاکستان وچ انسان 24 گھنٹے لیٹرینے تے بیٹھن لیٹرینے تے پخانہ وچ صاف کرن دے او یار اے کیا نوکری ہے ڈیوٹی ہے او تو جواب آندے اے او ہے جڑے آدن عیسیٰ علیہ السلام مشکل کشا ہے خدا ہے جے محمد عربی نے اللہ دی توحید دی تبلیغ کی دیئے اے محمد عربی دی توہین کرن دے جڑا پیارے محمد عربی دی توہین کرے سی راسی بھی لیٹرین تے مرسی بھی لیٹرین مرزا غلام قادیانی ٹٹی خانے مر گئے
اپنی نبوت چلے دا تے سارے نبی سنگ دی شان اسمان کرو چکھے چھدی اے چھوٹے چھوٹے بندے نبی دی نسبت نال سنت نال اللہ بڑی عزت دیندے اللہ فرمائے دے عزت بڑھاونی اے نا والی رسولی ہی سونے نبی دی سنت دا تابعدار بن والی المؤمنی ایمان و عزت ولیکن المنافقین لا يفقهون روز تک علماء سنے دن مشہور آیت اج حاجی صاحب اشتہار چھپائے حاجی رفیق صاحب اعلان کیتے انہاں دے بھرا میں عزیز ہے رشتہ دار اعلان کھڑا تھی دے اعلان کر دیو آکھ دیو اللہ سنے محمد عربی کو فرمائے سرکار مدینہ سرکار مدینہ سردار مدینہ نبی اکرم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سونا تو اعلان کر دے جڑا مرد جڑی عورت اللہ کو راضی کرنا چاہ دے آکھو انشاءاللہ بیٹھے ہی واسطے اور سارے تو اللہ راضی ہے تو سب قرآن پہ سنے دے جنہیں تو راضی کہنی ہو گانے بیٹھے سن دے فلمہ بیٹھے دے دے تاش تے جوا تے سگرے اللہ روزانہ قرآن تے حدیث نصیب کر اعلان کر دے ان کنتم تحبون اللہ اللہ نال یاری بناونا چاہندے ہو اللہ دے دوست بننا چاہندے ہو اللہ دی محبت اللہ دی معرفت اللہ دی رحمت اللہ دے رحم اللہ دی رضا اللہ دی یاری اللہ دی نظر اللہ نال جڑا دوستی بناونا چاہندے فتبعونی سب کو وڈا دوست اللہ دا کو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم برادری چھوڑ ونجے دوست ہٹ ونجے تو نبی دی سنت کرو نہ ہٹو جلے اے جذبہ آوے سی یحببکم اللہ اللہ دی یاری میں نصیب تھی سی تو ویغفر لکم ذنوبکم ویغفر لکم ذنوبکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ بھی راضی تھی پوسی تے نبی دی تابدار نے اللہ گناہی معاف کر دے سی یہ دعوت سارے بزرگ سارے دوست دے دے ودین اور سونے نبی پاک اکو صلی اللہ علیہ وسلم صحیح فرمائے میرا جڑا امتی جڑے دورت میں محمد عربی دی سنت گرنال چلاوے من احیا سنتی عند فساد امتی فلہو اجر مئت شہید مجاہد جہاد کرتے شہید کرتی دے کتنا درجہ شہید دا اللہ فرمائے شہید ادھو شہید تھی دے تو ادھو اللہ دا دیدار نصیب تھی دے اور وہ بیشت میں استقبال تھی دے صحیح فرمائے ہی دور جدا حکومت دے انگریز دے امریکہ برطانیہ نبی دی امت دے شریعت سنت دے خلاف ہی دور جدا فساد دے بدماشا جڑا میرا امتی جڑی میرا امتی میں نبی دی سنت کو زندہ کرے سی اللہ گھر بیٹھے سو شہید دا ثواب اللہ سب کو نصیب فرمائے اب اہل سنت ہیں الحمدللہ اللہ نے تو کو سنت کے مطابق ہر کام مزید مزید اللہ نصیب فرماوے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرماوے اتنا ٹائم سارا ارادہ بھی نہ لیکن اللہ تہجد دے ٹائم تک تو کو ساکو بلائے اللہ تعالیٰ روزانہ انجھے ٹائم پڑھان پر جاگن دی توفیق نصیب فرماوے اللہم صلی علی محمد و علی آل محمد و بارک وسلم چنگے چنگے نمازی بزرگ ہے بچو چھوٹے بچے بھی طلباء خاص کر قرآن پڑھنے والے دعا کرو اللہ سارے لوگوں کو حاجی رفیق صاحب والا ادب اخلاق انہاں دے پھرام عزیز والا شوق نصیب فرماوے اللہ انہاں دے گھر برکت فرماوے اللہ ان گھر کو برکت فرما آباد فرما خوش نصیب فرما اللہ الرحمن اللہ الرحمن ربنا اصرف عنا عذاب جہنم ربنا اصرف عنا عذاب جہنم ربنا اصرف عنا عذاب جہنم اللهم اغفر اللهم اغفر اللهم اغفر لنا ولوالدينا ولجميع المسلمين والمسلمات اللهم ارزقنا حسن الخاتمة بالإيمان الله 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 اللهم إنا نسألك علما نافعا نسألك علما نافعا وعملا متقبلا الله تیری مہربانی اللہ تو سندا کھڑی اللہ تو ایتھے موجود ہیں سارے کٹھے اللہ تیرے فرشتے بیٹھے ہیں موسم ایجی تھی ہے سخت بارش گرمی ہے سردی میرا ارادہ کوئی نہ ہا اللہ تائیں میں کو پہنچائے اے حافظ قاری عالم میں تائیں پہنچائے
اللہ کتنا اچھا بندہ ہے حاجی صاحب اکل مول صاحبہ بھامی بارے سے کچھ بھی ہے اسا قرآن سننے بے لوگ بہانہ بنے دے موسم خراب تھی گئے جلسہ نہیں بندہ اللہ کتنا پختہ ایمان والا بندہ ہے اکل کوئی بات نہیں اللہ سا وجہ گھر دیتے دیتا قرآن واسطے یہ تو بڑی جائے لوگوں کو ملہا تھے قرآن سنے سو اللہ سب کو شوق عطا فرما اللہ عشاء دی نماز تری وقت تک تہجد تک اللہ ساری کالونی برکت فرما دے اللہ اللہ رحمان اے پیارا اللہ میٹھا اللہ سونا اللہ سخی اللہ مہربان اللہ میزبان اللہ رحیم کریم اللہ جتھوں تک آواز میں دی پیے نہیں میں دی پی ساری کالونی دے گھراں وچ نماز قرآن دی زندگی نصیب فرما اللہ گھراں دے مصیبتاں دور فرما اللہ اللہ اساں کیا کر سکدے ہیں بھاویں اپنے گھر ہوں اللہ تہجد دے ٹائم اللہ او لوگ ہاتھ اٹھائی بیٹھے میں تو واسطہ پہ دینا اللہ سندا پئی میں کہندا واسطہ پہ دینا او لوگ ہاتھ اٹھائی بیٹھے جنہاں دے دعائیں تو روزانہ قبول کرے نی اللہ اے چھوٹے بچے دیکھ آئے اوہ جڑے دی رات تیرے قران وچ حدیث وچ مدرسے مسجد اللہ ای جے ہتھ اٹھان نال سارے ہتھ کو قبول فرما اللہ دعا اے سارے گھر دی حفاظت فرما پریشانی دور فرما مولا سارے گھر دے بچے تیرے حوالے اور تو وڈا حفاظت کرن والے اللہ جوان بیٹے بیٹیاں دے کردار دی حفاظت فرما اللہ سا کو بخش دے اللہ بیٹے واسطے سارے پیو ماں کو بخش دے اللہ اللہ رحمان اللہ رحمان اللہ رحمان اللہم یا ربی یا ربی یا ربی یا اکرم الاکرمین اللہ سا کو بخش دے اللہ سارے پیو ماں کو بخش دے اللہ سارے دادے پر دادے رشتے دار دوستے دے قبری تے روحاں تے جسمت دے اجر ثواب فرما کے اللہ جی میں اج بارش فرمائی سارے گھر وچ رحمت دی بارش برکت دی بارش سامنے آسو پاسو ہمسائے جو سارے خلاف سچیندن تو بچاون والے اللہ بیٹے بیٹے دی عزت دی حفاظت فرما اللہ گناہ کو نو توبہ دی توفیق دے دے اللہ توبہ دا ٹائم اے قبولیت دا اسا اپنے خطا میں کرو توبہ بیٹھے کریں گے اللہ جتا سارے گناہ لکھے پین اللہ گناہ والی جہتے نیکیاں تبدیل کر دے تو اے جا مہربانی نے کیا لکھ دے اللہ او لوگ ہن میرے کو پوچھتے رہے صحیح تسا بیان کرو تو ٹھیک ہے میں تو اسا ویلے پیا ہیں وہ چلے گئے اللہ کتنے اچھے نے بچے بیٹھے اللہ بچے بیٹھے انہیں نہیں آ کیا یہ بیٹھے اللہ ہی انتظار کا کتنا ثواب ہے واز دے نماز دی انتظار سب نصیب فرما اللہ بیٹھے رہ گئے اللہ ہمیشہ ادب اخلاق نصیب فرما اللہ اللہ جتنے طلبہ آئے بیٹھے انہوں کو نافع علم قرآن حدیث نصیب فرما ادب ادب عمل نصیب فرما دے مولا اللہ سارے اولاد کو جاری صدقہ بنا دے ٹھنڈک بنا دے اللہ تو دیدہ کری یا اللہ تو اولاد تو پاکی سب اولاد نیتے نہیں اللہ تو دیدہ کری بیٹے بیٹیاں پیو ماں کو بکدے کرے اللہ کنڈ دیتی میں دل پیو ماں کو ہن تو مہربانی کر انہاں واسطے بڑی مصیبت ہے اللہ بیٹے بیٹھا کو ہدایت دے اللہ تابعداری سے ماں باپ دی خدمت ادب محبت نصیب کر اللہ جوان بیٹے بیٹے دے کامیاب رشتے دے اسباب بنا اللہ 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 تو بیٹے کنو پاکے اللہ سارے بیٹے بچے والے خامن ظالم بن گئے سس سورے قاتل بنے کھڑے تو دسا کو مرے دے چھڑاون والے کوئی کہیں نہیں قادر کریم اللہ بیٹیاں دی معصوم عورتاں دی مظلوم عورتاں دی مدد اولاداں والے دے گھر کو آباد فرما اللہ بے نماز کو نمازی بنا بے اولاد کو اولاد دے اللہ بیمار کو شفا دے اللہ بیمار کو شفا دے اللہ ہی ٹائم وچ بیٹھے واسطے تیرا قرآن سندا پے فرشتے لکھ دے بیٹھے تو دے دا کھڑی پیارا اللہ محتاجی دی عمر کنو بچا اللہ ذلت علت قلت کنو بچا اللہ مجلس علماء اہل سنت ملتان مرکز دفتر دا حافظ عبداللطیف صاحب ساری زندگی علماء شعرا مہمان دی خدمت کی تیس اللہ ہونی دفتر ہے اللہ روجہ مہینہ بخار تکلیف مہربانی کروں کو شفا دے دے اللہ مہربانی کروں کو شفا دے دے بچہ آتے سارے دفتر آیا بالے بچے والا ہے اللہ او بیمار ہے اللہ ڈاکٹر کنو تھک پے اللہ میں تیرے نا دی تیری ربوبیت دی الوہیت دی اللہ میں قسم چاہتے بیٹھا دا اللہ تیرے کل شفا دا خزانہ ہے تیرے کل صحت دا کارخانہ ہے
کل بیماریاں کو شفا دے مہلک مارو بیماریاں کو بچا ہن وی ساکو جسم دی روح دی جو تکلیف ہے تو ہنے شفا عطا فرما اللہ اتنا سفر تے بیان میری تسکت ہی کوئی نہیں انسانی سوچ کنو بہرے اے تیری مہربانی اللہ تیری رحمت شفقت صحت اللہ کل ختم نبوت کانفرنس سے چوک پر مٹ اللہ حاضر نصیب فرما کامیاب فرما قبول فرما زور دباد چوک منڈا مظفر گڑھ رات دہاڑی اللہ ہر جا پہنچا دے قبول کر اللہ توفیق دے تے اخلاص دے مولائی پاکستان دی حفاظت کر اللہ عربستان دی حفاظت کر الملک القدوس الملک القدوس الملک القدوس اے سونا اللہ اے میزبان اللہ عالم اسلام دے مبلغین اخلاص اخلاق دے اللہ طالبان کو فتح دے اللہ امریکہ دے ٹکڑے کرا دے اللہ ملا عمر اسامہ دی جماعت دی حفاظت دے فتح مبین فتح عظیم عطا فرما دے اللہ کشمیر والے دی مدد کر اللہ پاکستان دے نفاذ شریعت والے کو فتح دے اللہ نظام عدل امن کامیاب فرما قبول فرما اے سونا اللہ حماس فلسطین کو فتح دے اللہ اسرائیل کو برباد کر سونامی والا طوفان بھیج اسرائیل کو برباد کر عراق اہل سنت کو فتح دے اللہ کلمے والے کو فتح دے اللہ مدارس مساجد کی حفاظت کر او لوگ ان جڑے دانے کشور چندہ تیرے قرآن کو پڑھاون واسطے اللہ انہیں دے کاروبار تے فصلات تے نوکری برکتاں فرمات اللہ سارے واسطے حاضری نجات دا باعث بنا دے ہدایت دا باعث بنا دے اللہ یو منگنے بیٹھے ہیں منگ دے بیٹھے اللہ زندگی اسلام تے خاتمہ ایمان تے اللہ زندگی اسلام تے خاتمہ ایمان تے اللہ بیٹھے ہیں واسطے ہیں رحم کر اللہ قبول فرما لوگا نے سارے نال جو امید رکھی ہوئی ہے ان کو پوری فرماتے اللہ اللہم انا نعوذ بک من عذاب جہنم اللہم انا نعوذ بک من عذاب جہنم اللہم انا نعوذ بک من عذاب جہنم اللہم انا نسألک رضاک والجنۃ الفردوس بغیر حساب اللہم آمین ثم آمین اللہم آمین برحمتک یا ارحم الراحمین